Bonjour tout le monde. Aujourd'hui, on va voir la conjugaison qui se trouve dans la page 75. Donc اليوم ان شاء الله غادي نشوفوا الدرس ديال les verbes du deuxième groupe الافعال ديال الجروب الثاني فين مصرفين au présent de l'indicatif. Donc مصرفين في الحاضر. من كنقول le présent donc كنقصد به الحاضر. C'est clair? Donc ce que je sais داكشي اللي انا عارفينه. Souligne ou سطر les verbes dans ces phrases. غنسطروا على الافعال في هذه الجمل. دونك هنايا كاينين جمل متفقين وخاصنا نسطروا على الافعال اللي كاينين فيها. دونك je lis Slimane lance fort le ballon. دونك سليمان كيرمي بجهد الكرة. دونك ماذا يفعل سليمان؟ Qu'est-ce qu'il fait Slimane? Il lance. Donc le verbe c'est lance. C'est le verbe lancer. Donc غادي نسطر عليه. Qui rentre dans le filet. الذي يدخل في الشبكة. Donc il rentre. Le verbe rentrer. دخل. نسطر عليه. متفقين؟ L'équipe de Slimane gagne. L'équipe de Slimane الفرقة ديال سليمان مالها elle gagne تربح. إذن سطر عليها. Donc combien de verbes on a? Lance, rentre, gagne. C'est clair? Entoure les verbes de deuxième groupe. Donc هنايا مطلوب مني أنني نسطر على الأفعال اللي كتنتمي للجروب الثاني. C'est clair? Donc aller كتسالي ب ER ولكن ماشي du premier groupe. C'est un verbe de troisième groupe. Donc, je ne vais pas l'entourer. Finir. Donc, c'est un verbe de deuxième groupe. Mettre, qui s'allie RE. Non. Marcher. Donc, marcher, qui s'allie ER. Non. Rougir. إحمر. متفقين؟ rougir. باش كتسالي rougir كتسالي بإر. ولكن القاعده كتقول لنا باش كنعرفوا ان فيرب واش دو دوزيام جروب ولا لا تنصرفوه مع لو نو. متفقين؟ ملي كنصرفوه مع نو كنشوفوا واش كنقولوا نو روجيسان ولا نو روجان. الا كنا كنقولوا نو روجيسان دونك سي ان فيرب دو دوزيام جروب اي ici بيان سور كنقولوا. متفقين؟ دونك سي ان فيرب دو دوزيام جروب. لو بروشان فيرب saisir. دونك saisir كتسالي بإر حتى هي deuxième groupe. Partir. Partir, c'est pas un verbe de deuxième groupe. حيتاش ما كنقولوش nous partissons. كنقولوا nous partons. Donc c'est un verbe de troisième groupe. إذا partir ما غاديش نسطروا عليه. ما غاديش ندورو. متفقين؟ jeter كتسالي ب ER. Donc c'est un verbe de premier groupe. Applaudir هي le verbe معنيتو تصفق. متفقين؟ Donc applaudir. Donc c'est un verbe de deuxième groupe. علاش؟ حينتاش كيسالي ب ER هذه أول حاجة. ثاني حاجة حينتاش كنقولوا nous applaudissons. متفقين؟ Donc c'est un verbe de deuxième groupe. Je réfléchis et je manipule. أفكر ونخدم. Au bout d'un moment في خلال لحظة le coureur cycliste لو كورور هو اللي كيجري جاي من كورير. سيكليست اللي عنده الدراجه. surgit en tête du peloton. متفقين؟ surgit en tête de peloton. Ses adversaires ralentissent à son passage. Ses adversaires ralentissent à son passage. À la fin de la course, à la fin de la course, les spectateurs applaudissent le vainqueur. Les spectateurs applaudissent
le vainqueur qui franchit seul la ligne d'arrivée. متفقين؟ دونك دابا غادي نشرح لكم النص شنو تيقول. دونك au bout d'un moment, خلال واحد اللحظة, le coureur cycliste surgit en tête des pilotants. دونك هنا شنو طرا؟ دابا عندي بزاف ديال الدراجين اللي راكبين فوق الدراجه وكيديروا واحد السباق. في واحد اللحظه واحد لو كورو واحد منهم تقدم ولا هو في الصداره في الراس. متفقين؟ سي زادفيرسير لي زادفيرسير هما الخصوم ديالو مالهم il ralentissent à son passage. دونك ralentissent معناتها كيخفضوا صافي خفضوا واحد شويه السرعه. à la fin de la course في النهايه ديال السباق لي سبيكتاتور اللي هما الجمهور applaudissent دونك كيصفقوا le vainqueur على من؟ على الرابح اللي هو لو فانكور كي فرانشي الذي فرانشي هي كنقولوا فرانشي يعني بحال كيعبر. متفقين؟ بحال كيعبر اللي كيجتاز فوالا اللي كيجتاز سول وحده لا لين داريفي. لا لين داريفي هي خط الوصول. متفقين؟ دونك هنا باردون ابلوديس قلت لكم قبيله بلي سي ان فيرب ما دورتش عليها. دونك فهمنا دابا المعنى ديال النص. سؤال 3 trouve l'infinitif des verbes conjugués. دونك هنا عندي واحد الافعال خاصني نلقى الانفينيتيف ديالهم. شنو معنيت الانفينيتيف؟ تو سامبلومون هو الاصل ديالهم. متفقين؟ دونك au bout d'un moment les coureurs cyclistes surgit دونك ها لو فيرب الاول. ses adversaires ralentissent ها لو فيرب الثاني. à la fin de la course les spectateurs applaudissent le verbe ثالث les vainqueurs qui franchit seul la ligne. Donc شحال كاين عندي من verbe 1 2 3 et 4. Donc je vais prendre une feuille et نكتب فيها الافعال avec l'infinitif ديالهم. متفقين؟ Donc la première surgit, ralentissent, applaudissent, et franchit. متفقين؟ Donc l'oula surgit, c'est le verbe surgir. Il se termine par IR. La deuxième, c'est le verbe ralentir. متفقين؟ ralentir معناتها كيبطأ. Donc ralentir. Il se termine par IR. Troisième, applaudir. متفقين؟ لا تروازيام سي ابلودير. شمعنيت ابلودير؟ شفناها في السؤال اللي قبل هي كيصفق. متفقين؟ اي الاخر وحده سي فرانشير. دونك حتى هي كتسالي باش بي ار. دونك كاملين سو سون دي فيرب كي سو تيرمين بار اي ار. دابا لا كيسيون 4 à quel temps sont-ils conjugués؟ في اين وقت؟ كنلاحظوا بلي كاملين تيساليو باش بي تي I2SENT, IT, I2SENT. Donc, ce sont des verbes conjugués au présent. Donc, présent de l'indicatif. Très bien. Souligne les terminaisons de ces verbes. نسطروا على les terminaisons de ces verbes. أنا puisque ما عنديش déjà سطرت على le verbe كامل donc la terminaison غادي نلونها. متفقين؟ ناخذ ان فلوريسون اي غادي نلونها. فوالا. donc la terminaison ديال هنا IT. la terminaison ici I2SENT.
كذلك هنا اي دو اس او ان تي وهنايا اي تي. متفقين؟ دونك فوالا حنا سجلنا سطرنا عليهم. كو remarques-tu بلي عندهم la terminaison des verbes de deuxième groupe tout simplement. Complète la règle avec ir, enlever, ajouter, deuxième groupe. قبل ما نبداوها غادي نقول لكم واحد الحاجه بلي لي فيرب دو دوزيام جروب بحال بروميير جروب. من كنبغي نصرفهم شنو تندير؟ اول حاجه تنحيد الاي ار، من تنحيدها تنزيد لهم هاد لا تيرمينيزون على حساب لو برونون بيرسونيل اللي هما مصرفين معاه. واش مصرفين مع جو، مع تو، مع il, nous, vous ou bien il. C'est clair? Donc les verbes qui se terminent par quoi? Par ir. À l'infinitif et passe I2SONS à la première personne du pluriel اللي هي nous. Donc les verbes اللي كيسالو ب IR وكدار ليهم I2SONS من كنصرفوهم مع le nous sont des verbes ديالاش du deuxième groupe. Très bien. Donc deuxième groupe. Pour conjuguer باش نصرف un verbe au deuxième groupe, pardon, du deuxième groupe au présent de l'indicatif, il faut يجب شنو خاصني ندير؟ enlever اللي هي أزيل نحيد enlever IR et ajouter ونضيف شنو غادي نضيف؟ la terminaison اللي هي IS, IS, IT, I2SONS, I2SEZ, I2SENT. Donc دابا هنا غادي نصرف لكم un verbe باش تشوفوا comment conjuguer un verbe. C'est clair? Donc je vais choisir un verbe اللي كاين هنا مثلا applaudir. متفقين؟ ولا rougir. OK? متفقين؟ دونك غادي نكتب je, tu, il ولا elle, nous, vous, il avec S, elle avec S. باش نصرف un verbe de deuxième groupe كنحيد لا terminaison. دونك غنحيد هاد IR ونكتب rouge ونحبس باش الاخرى نكتبها بلا terminaison une couleur différente. متفقين؟ Maintenant je vais prendre une autre couleur, par exemple vert, et je vais ajouter la terminaison. Donc IS, IS, IT, I2S, NS, I2S, EZ, I2S, NT. دونك هذه هي لا تيرمينيزون اللي مكتوبه لنا هنا. باردون ها هي فين مكتوبه. دونك افيك جو حيت هادو ديال الدوزيام جروب ماشي بحال ديال البروميير جروب. دونك كنزيد اي اس جو روجي tu rougis il rougit nous rougissons vous rougissez. باردون هنايا او ان اس يا الهي نعاودها. دونك اي 2 اس او ان اس. Donc, vous rougissez. Ils rougissent. Elles rougissent. D'abord, on passe l'application. Relie chaque pronom avec le verbe. Au verbe conjugué qui lui correspond. Sachant que هذه كتسالي IS, هذه I2SONS, هذه ENT pardon, هذه I2SONS. حنا عارفين كل وحده مع من كتصرف. يعني دابا تجينا سهله. Il شنو كيكون معاه؟ كتكون معاه I2SONS. إذا هادي tu grandis, ils grandissent pardon يعني راهم كيكبروا. nous كتكون مع ONS إذا هنا. tu كتكون مع IS إذا هنا. tu finis. nous
franchissant. C'est clair? Je passe l'آخر تمرين. Complète les phrases avec franchi, finissant, applaudisse, réussi. Sachant que هذه كتسالي ب es إذا أنا عارفة بلي إما مع جو إما مع tu. هذه كتسالي إي دو اس أو ان اس إذا مع نو ما كاينش فيها شك. applaudisse كتسالي ب إي دو اس أو ان تي إذا avec il. و réussi كتسالي ب إي تي إذا avec il singulier. هذه il pluriel. دونك نو بلا ما نقرا الجمله كاينه او ان اس اذا هذه هنا نو فينيسون. متفقين؟ نو فينيسون لا ليكتور دو ليفر. نحن انهينا متفقين قراءه الكتاب. il شنو كيجي مع il تي اذا هذه il réussit le verbe réussir اللي هي نجح. il réussit à lancer sa toupie correctement. لقد نجح في انه يلوح هذا لا توبي ديالو اللي هي شنو هي لا توبي كتمشي ليا اللي هي الطرومبيه. متفقين؟ correctement يعني بطريقه مقاده. متفقين؟ دونك لي سبيكتاتور راهم بزاف اذا ابلوديس. لي سبيكتاتور شنو هما لي سبيكتاتور؟ اللي هما الجمهور. ابلوديس شنو تيديروا؟ تيصفقوا. il applaudissent le vainqueur كيصفقوا الفائز اللي هو لو فانكور. je franchis انا جو فرانشي هي كنقطع ولا كنتجاوز. مثلا كيكون واحد الخط انا كنقطعو دونك جو فرانشي. لوبستاكل شنو كنقطع لوبستاكل. شنو لوبستاكل؟ هو العائق. متفقين؟ هو واحد مثلا ملي كتكون غادي في الطريق كيكونوا بزاف العوائق قدامك اللي هما بزاف ديال لي زوبستاكل سون ديفيكولتي بدون صعوبه. متفقين؟ دونك فوالا شفنا اليوم لا كونجوغيزون لي فيرب دو دوزيام جروب كونجوغي او بريزون دو لانديكاتيف. شفنا اللي خاص تعقلوا عليه وان ان فيرب دو دوزيام جروب سو تيرمين بار اي ار ولكن ماشي اي ار سولمون وانما اي ار اي avec le nom كتزاد ليه اي دو اس او ان اس. سي كلير؟ شفنا بلي pour conjuguer un verbe au deuxième groupe au présent tout simplement كنحيدو لا تيرمينيزون اللي هي اي ار et on rajoute لا تيرمينيزون ديالو اللي هي اي اس اي تي اي دو اس او ان اس اي دو اس او زد اي دو اس اي او ان تي. فوالا ولا تيرميني دا فيديو ديال اليوم. نتمنى تكون عجبتكم وما تنساوش الا عجبتكم خليو لايك خليو لي تعليق. الا عندكم شي سؤال الا عجبتكم لا فيديو قولوها ليا ونشوفكم فيديو جديد ان شاء الله. بسلام عليكم.